لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو اور بیلیو تے مترو، بسم اللہ کراں پروگرام مٹھیاں گلاں اور لالا فاروق۔ جناب، اے تکو چن، ماشاءاللہ، 1445 ہجری نا، ماہ رمضان نا خوبصورت اور روشن چن کتنا خوبصورت نظر آئی رہیا اور ماشاءاللہ کتنا وڈا نظر آئی رہیا۔ بالکل میں دوستاں احباباں کی باہنے جلاں کہ رمضان شریف بہت خوش قسمت لوگ ہونے جنہاں پر آونا ہوئے اور او ماہ رمضان گزارنے وی ہن۔ اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے۔ ساڑیاں چنگیاں، سوہنیاں، پیاریاں تے مٹھیاں دعاواں ہمیشہ دیس اچ یا پردیس اچ، جتھے جتھے وی آؤ، بالکل جناب، ساڑیاں دعاواں ہمیشہ تساں نے نال۔ اللہ خیر کرے اور اے ماہ رمضان بالکل اپنی بھرپور انداز نال گزرے۔ نال میں اے وی آخنا چاہنا کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ دیساں چ وی تے بہت سارے لوگ بیٹھے اس چن کی تکنے پے، لیکن پردیساں چ وی بیٹھے ہوئے بہت سارے احباب اس چن کی تکنے۔ اور مزے نی گل اے ہے کہ جلے تساں اس چنے کی تکنے ہو تے یا اساں اس چنے کی تکنے ہاں، تے کیا خیال ہے، پردیسیاں نی ادھی عید تے اس طرح ہوئی جانی ہے، اس معنی کہ نظراں نظراں نال ٹکرانیاں نا۔ کیا خیال ہے جناب؟ اللہ پاک تساں پردیسیاں کی ہمیشہ خوش و خرم رکھے۔ یاد تاں آونی ہوسی وی بہت ساری، اس نے چ کوئی شک نہیں ہے وی اپنے سنگیاں ساتھیاں کول جلاں، اللہ پاک خیر کرسی۔